إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف من باندې وای اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وعترته بعدد كل معلوم لك. بإخلاص درود الشريف وای كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه. دیر محترم مکرم عزت مآب جناب محترم نعمت اللہ سے فرزند ارجمن الحاج الحرمین شریفین پیر محمد طیب صاحب نور اللہ مرقدہ سجادہ نشین دربار عالیہ محمدیہ ٹولو صلی اللہ علیہ وآلہ آلہ واصحابہ وسلم. 400 پڑھان اوڈیرو قدر مندو عزت مندو مشرانو نوجوانانو دا اللہ جل جلالہ بندگانو دا سرور کونین تائیدار حرم امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک امتیانو عاشقانو غلامانو پتنگانو لرینا نزدینا راتلون کی درنو قدردانانو اللہ جل جلالہ وعم نوالہ وعز اسمہ ولا الہ غیرہم. سرزما د دوارو جہان خوشحالے کامیابے آو کامرانے نصیب کوئے آمین. گلنو مونگ دا رجب المرجب دا دی میاشتی پا نسبت باندی دا خکولی پیغمبر مبارک دا معراج مبارک واقعہ غالباً دری مجمع دا چی مونگ شروع کرے دا اللہ پا مہربانو سرا دا خپل کمزور علم پا بنیاد لگیوگی ندی خبرو دا پار سمندر علم پکار دے. دغه نبی مبارک شان مبارکہ آغا الحمدللہ مونږ شروع کړی دی تاسی اورے دلتم اورے بعض مرگری پلایو بانی گوری او مختلف کلیفون پاکی بیا زمونږ دا مرگری برابری او ارچا تداغی فیدرس مونگ دی خبری تا رسیدلیو چی حضور پاک مبارک دا مدینی منوری دا جانان سفر مبارک نمبر 1 اسمان توش جبریل امین علیہ السلام دروازو ٹکولا فرشتی آوازو کا من ہوا فی الباب دروازی سرسو کے فرشتہ مبارک و توئی انا جبرائیل ز جبریل امین علیہ السلام ما
ممّا مرگری دا سر سوگ دی معیہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مدینی منوری جانان را سر دی اللہ بللی دی اللہ بللی دی نا بللی دا اسمان پا کناروں کی نشی داخلی دی بللی شوی دی دروازہ کلاو شوا دا مدینی منوری دا جانان یو خکلی فرشتی سر ملاقاتو چه داغی نما اسماعیل دا داغی اویا زر خادمانی دی 70,000 او بیا دا دی اویا زر دا یوی فرشتی بیا یو لیکن نور خادمانی دی سبحان اللہ ویچی کل دغا ملاقاتو شا در رب العالمین جل جلالہو نظام تو گورے وی پڑھنبیا اسمان کی ددی فرشتی نبات چی موقت نخپل ابو البشر باب آدم علیہ السلام سر میں ملاقاتو شا سبحان اللہ مبارک دا سے مخامخو دا آدم علیہ السلام قد مبارک شپیت گزو درینیم گزپلن دا پا جنت کے ہر انسان دک کسی کا خیر انشاءاللہ آگا نا پٹواری بدنو اگدوالی بدون ورکی تبوی چه دا خوش پیتا گز سڑی دا خو بڑیر خٹخ کاری سنگ چه دی وقت کے تخشتخ کاری پا جنت کے بداغینم مزیدار کاری جنت کی چه اللہ پاک کل اخپل بندگان داخلی عمر با دا طول سمری بڑاگان با پکیوی بڑیگان خزی با پکیوی نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک میں یو بڑے رالا وہی دا مدینی منوری جانان مبارکہ امام الانبیاء مبارکہ زب جنت تزم حضور پاک مبارک و توینا بس پا جڑا شو بڑھےگانو کو کمزوری لگی بس دا دون جڑل صحابہ و توی گورا حضور مبارک دتا سے خبرو کا نبی مبارک و سر خوشبیتی کولا جڑلیوی نے نبی مبارک چی بڑھےگانے پا جنت کی بنی بڑھےگانے خودے نہ داخلی جنت کی حضور پاک مبارک ورتوی بوڑے ما داسیو نیوی چه تب بوڑے نو جنت کے بداخلے گی ستادا گنجی مخ با اللہ پا خیستا سرمن بانے بدلی پا خیستا مخ بانے با بدلی اے ہر انسان با جنت کے دا 33 سال پا عمر کیوی دردش کالا عمر بھئی پالوان بھئی شباب کی بھئی خیستا بھئی نو رب العالمین جل جلالہو با انسان پدی حال کی جنت کے داخلی نو بوڑے بیا خوشحال شوا چه زخد حضور مبارک ما خوی کتاوی چی بوڑے وی نا بوڑاگان با پکینی طول بزوانانی بوڑے والی پکینیشتا چه دا شوگر دے او دا بیٹ فیشر دے او دا میں دا بیماری دے او دا نا زنانا سر تڑیلی اس پہ میرا بیدل دا پا جنت کی نشتا ہر انسان بعد دا تکلیفونا دنیا کی بطیرو دا درہ حضے ندی گوری دا درہ حضے ندی یو پریشانی ختمنی بلا رازی دنیا دار الامتحان دی آغا دار الجزا دا کہ خیری داغی بدلی بدا اعمال صالحو منگو تاسول اللہ پا جنت کے راکی اللہ دی زمون دا ٹولو پا یوزے جنت نصیب کی لگ دڑو دا خلاصا سرور کونین دا مدینی منوری جانان خپل بابا جان مبارک سر ملوش دا مدینی جانان پہ سلام واچو حضرت آدم علیہ نبی علیہ السلام مبارک و توی وعلیکم السلام یا ابن الصالح اے زما بچیا و دیندار بچیا پا خیر رالے حضور پاک مبارک دا مدینی منوری جانان امام الانبیاء مبارک پل بابا جان سر ملوش چکم وقت دا ملاقاتوش پڑھنبی اسمان کی سرور کونین دا مدینی جانان فرمائی ما یو درین نہرون اولید
جبریل علیہ السلام توی مدایو نیر دایو ولد صدا راتوی دا اللہ محبوب دادا نیل اغا نہر دے وی دا بلوی دا فرات مزیدار نہر دے بیا می پدغ دوران کی پیو مزیدار نہر بانی نظر شلو چی امی کتو بی رنی وی پاگی کلاندی ملغل رپلقی دلے وی چی خطر میرا واغستا دا جنت دا مشکو دا امبر مبارک خوشبی کولا دا سے مزیدار خوشبی کولا دا جنت دا مشکو دا امبر خوشبی تین روانوا جبریل علیہ السلام دا نہر مبارکم نہر دے ورطوی دا اللہ محبوبا دا دا حوزی کو سرغ مزیدار نہر مبارک دیا داغا حوض کو سر مبارک دے چتبے دا قیامت پورز بان اخبلو عاشقانو لذدین جامون ورکے پیالے بطی ورکے یا اللہ زمون دا ٹولم دا غوبہ نصیب کر چاچے دڑد اخلاص آمینوی اللہ دی نصیب کی او چی چاو نوی نو خودے دی داغا پچپا خلے نصیب کی اچھو خلے نخوزی نو دو سرا بسکے خلقو بخوزی دا پوری زویا چه انسانوی چه اولکا دیکھ مین اشتا غزی غواری دا اللہ نا نجسنا سشن دی خوزی نو سڑی خوشحالی گی اللہ دی زمونگا استاسو دا ٹولو پیوزی دک نعمتون نصیب کی او انشاءاللہ راکی بے که خیری دکا زمونگ دا چا پا ذات یقین دی دا اللہ اوے پا خاطر دا چا پا خاطر دا مدینی دا جانا پا خاطر دا قرآن کریم پا خاطر دا صحابہ کرامو پا خاطر دا پیغمبر دا اہل بیت و دا خاندان او پا خاطر دا نیکان و اولیاء و صلحاء و علماء دا مشایخ و پا خاطر اللہ نغوار خدے بیرا کئی کے خیر اللہ دیرا لرا کی سرور کونین دا مدینی منوری جانان مبارک نیو صحابی پا مدینہ منورکی پا خطا نکڑی دا اللہ محبوبا حوض کوثر دا او بابا پا کمزے کی وی دا چینا با کمزے کی رازر غن شوی وی دا مدینی منور جانان دا دوران کی مدینہ منور کی پا جنت البقی کی دے مقامک دا مدینی منوری دی جانان مبارک میرا افضلی دلو مقامک دا مدینی منوری دا جانان ممبر مبارک پلکے دلو سرور کونین دا مدینی منوری جانان ورتوئی اے صحابی مبارکا دا قیامت پورچی اللہ دا حوضی کوثر اوبرا خیجی ازرغنی شینا ممبر بانی لاس کی خوئی اللہ بے زماد ممبر نلاندی را خیجی سبحان اللہ سوچی ورلا لاڑا بدی حوض کوثر تا نزدی دی دا سے بختور دی پاگا ممبر مبارک بانے لاسونا دا پاسا لگونی دی اخکل کری دی اسم زمونگی مرگری اس رات رات لما بس راوتو کی موغرنگ راگی ما توی مولانا سیب زپلانی ما یو خدا دا چیوی استاسو دا جمعی زمان سونا مرگری دی وی حضور مبارک تمیوی چی دا طول ملگرو نا قربان زمان سلام قبول کا نو دا زمان استاد پارلوین انعام ندی چی دل تا زمان سونا مرگری رازی دا غی سلامون حضور مبارک ترسی الحمدللہ عاشقان لگیا دی او بیا مات یو خبر ہے کا دا ما خدا وقتو سرڑی رو درے دا وی ما دا حضور مبارک دی جنگلو تا چستاسو سلامو کا
وی ما وتوی چی د دو کونو سردارا اشرف علی جان مولانا د ډیر صفاتونه کوي وی د اغنم سلام قبول کا او بلدانا وی اے د دو کونو سردار ته الله ته وای چی دی اواز کې ستاد دي صفاتونو د برکت نور خوشبوئی پیدا کی